كما شفتوا كان واحد اللقاء مع فريق الجمعيه المنصوريه، استطعنا اننا نحققوا المبتغى وهو الفوز ونفرحوا الجماهير العريضه اللي حجت اكثر اليوم. كنشكرهم بزاف اللي كيعطيونا واحد الدعم وواحد كيشحنونا باش نعطيو اكثر واكثر، وكنوعدوهم نجيبوا ان شاء الله الصعود من مدينه وجده باش نفرحوا الساكنه ديال القنيطره كامله. Vraiment, c'est inexplicable. Vraiment, la joie est immense tellement qu'on ne sait pas quoi dire. On remercie le bon Dieu pour les 3 points. On est à 90% pour la montée. Inch'Allah, on va faire cette année. Notre souffrance ne sera pas vain. On va le faire, Inch'Allah. Le match de on gagne et puis Inch'Allah, on est en deuxième division. Vraiment magnifique. Du jamais vu. Depuis que je joue au football, franchement, j'ai été épaté du public. Ils sont prêts pour le club. Et Inch'Allah, on ne va pas les décevoir. المباراه الصعيبه بحسب الظروف ديال الجمعيه المنصوريه انها جات في وسط الترتيب. الحمد لله هو انتصار اننا خلينا هنا في قنيطره 3 بوان، وكنشكر الجماهير القنيطريه على الدعم ديالها الحمد لله، والناس ديال قنيطره انهم كاملين انها كلهم ديال القنيطره اللي هما وكنشكرهم. دايرين بصح المجاهدين ماشي مشكل. اهم حاجه هو اننا انتصرنا وتم تمكن جلبي الثاني، والحمد لله اننا واخا ضاعت ضربه جزاء اننا ربحنا بجوج، وهذا الشيء هذا ما تلاقى حتى شي حاجه. انا الحمد لله غادي ان شاء الله نطلعوا في تيراننا ان شاء الله، وغنطلعوا غنفرحوا الجماهير القنيطره. نوجهوا واحد الميساج لجميع القنيطريين اللي بادروا لهذا المكان وسهروا وخدموا وجماهير كامله.